بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، بابا اللہ خیر کرے۔ لالا فاروق پروگرام مٹھیاں گلاں نال ایک واری پھر حاضر خدمت ہے۔ دوستو، تساں تکیا ہوسی کہ تکیا وی کجھاں دوستاں ہوسی تے کجھاں دوستاں پڑھیا وی ہوسی، اور کجھاں کی تے بے شمار بزرگاں وی ایہہ گل سنائی ہوسی، اور تساں کی پتہ وی ہوسی کہ گدھ جیڑا ہونا نا، ایک پرندہ آکھی سکنے اس کی، ایویں وزناں نے لحاظ نال تو جانور ہی ہونا وے۔ ایہہ جیڑا گدھ ہے، ایہہ تساں تکیا سی کہ ایہہ ہمیشہ پہاڑاں پر بہی کے نا یا ایک سائیڈاں پر بہی کے نا، تے مردار جیڑیاں چیزاں ہونیاں نا، ایہہ صرف انہاں کی کھانا وے، انہاں نا گوشت ہے جیڑا ایہہ کھانا وے۔ اچھا جی، مردار ہے جیڑا، او ایہہ چنگا رجی کے کھانا وے۔ اچھا، کھانے تو بعد کیا ہونا وے کہ اس نا پیٹ بھرن جانا وے، پر اکھاں جیڑیاں او نہیں رجنیاں۔ اچھا، پھر کیا کرنا؟ پھر اتھوں تھوڑی دوڑ لانا، تھوڑا فاصلے پر، بھئی ایہہ جیڑا پیٹا چ گیا نا، ایہہ تھوڑا ہضم ہووے۔ اچھا، جلے دوڑ لانا تے بجائے ہضم ہونے نے نا، اس کی الٹی آئی جانی ہے۔ اچھا، الٹی ایہہ کرنا وے، کری کے تے پھر مرضی لگیا بھئی پچھے نہ آون ہووے اس جتھے شکار پیا سی، بجائے اس نے جیڑا الٹی آلا گوشت کیتا س نا، مرضی لگا اسے کی کھان شروع کر دیا۔ اچھا، پھر رجی کے کھانا وے۔ اچھا، پھر اسے طریقے نال کہ دو چار 10 دفعہ پریکٹس اسے طریقے نال کرنا رہنا وے۔ بھائی، ایہہ ہن ہضم ہوئی جاسی، ہن ہضم ہوئی جاسی، پر اس کی ہضم نہیں ہونا۔ او بنیادی طور تے پھر الٹیاں کری چھوڑنا۔ اچھا، اس نی وجہ کیا ہے؟ اس نی وجہ بڑی سدھی تے سادی گل ہے کہ تساں ذرا ذہن وچ سوچو کہ او مردار کھائی رہیا وے۔ ٹھیک ہے جی، جیڑا بندہ وی اگر تکیا جائے نا، جیڑا حرام نی کمائی کمانا نا، تے اپنے اور اپنے اولادی نے پر خرچ کرنا وے، تے بالکل مذہب ایہہ گل آخنا کہ او اپنے بھائی نا مردار گوشت جیڑا او کھائی رہیا وے۔ اچھا، انسان جیڑا او تساں تکیا ہوسی کہ ایہہ کھلا نہیں ہے ایک جگہ، دوڑی جانا ایک جگہ، حالانکہ اس نیاں ضروریات زندگی ساریاں پوریاں ہوئی جانیاں، لیکن اس نے باوجود سچی گل ایہہ ہے کہ اس نیاں جیڑیاں اکھاں ہونیاں نا، او نہیں رجنیاں۔ او ہمیشہ کوشش ایہہ کرنا ہونا پیا کہ بھئی مکی ہور لبھی جائے، ہور لبھی جائے، ایہہ ڈبل ہوئی جائے۔ اچھا، انہاں چکراں چ ہی سچی گل ہے کہ او اپنی زندگی گزاری چھوڑنا۔ اور پھر دوست احباب اس کی یاد رکھنے نا، آخنے بھئی گل سنو، فلانا وی ایک بندہ ہونا سی، تے او جیڑا سی، او اس طرح فلاں، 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 رشوت، حرام نی کمائی، لٹنا پٹنا، او پھر اس کی یاد کرنے رہنے۔ اس وچ کوئی شک نہیں ہے کہ او پیسہ تساں کی سکون نہیں دینا گا، بلکہ یقین کری گھنو کہ تساں کی اسے ہوس وچ پائی رکھسی، اور اس ہوس توں اگے ہوسی کہ جنہاں نی خاطر تساں کمانے ہون پے، او تساں کی اس عزت نال، اس وقار نال نہیں تکن لگے، جس وقار نال انہاں کی تکنا چاہینا سی۔ لوک آخنے نے رشتیاں چ جیڑی ہے بہت ساریاں بدتمیزیاں آئی گیاں، اولاد سننی نہیں ہے۔ کرم آلے سوچو تاں سہی، کس اولاد کی آخنے ہو پے، جس اولاد کی تساں واقعی اپنی مشقت نا پیسے نال کھلایا ہوئے، او بالکل تساں نی گل وی سنسن۔ تے جے کدے انہاں کی جیہا جیہا بوٹے کی پانی دتا ہے، بوٹا وی اوہے جیہا پھل دیسی۔ خیر، غصہ نہ کرے، لالا فاروق کی پروگرام مٹھیاں گلاں چ دیو اجازتاں۔ پھر انشاءاللہ ملاٹھیاں سن ملاقات ہوسن۔ اللہ سوہنے نے حوالے۔